خیلی خوب آقا، من فکر میکنم شما یک چیزی رو دارید از ما پنهان میکنید. خب بیا این بید. خودکار من پیش شما چی کار میکنه آقا؟ خب اینو کادو بردادی. کادو؟ من به خاطر ندارم چیزی رو به شما کادو داده باشم. چرا کادو بردادی؟ خب بگذاریم، ولی فکر میکنم باز شما یک چیزی رو دارید از من پنهان میکنید. بیا خب اینو. آقا کیف من پیش شما چی کار میکنه؟ عجیبه. کادو بردادی دیگه. عجیبه که نوزدم. کادو بردادی. آقا من کی کیف پولمو به شما آخه کادو میدم؟ این چه حرفیه شما میزنید آقا؟ کافیه آقا کافیه. شما به من بگویید که پریشب کجا بودید؟ پریشب چی بید؟ در واقع پریشب، دیشب نه پریشب. من یادم نمیاد هفته پیش غذا چی وقت خوردم و گویی پریشب کجا بیدی؟ آخه پریشب از هفته قبل نزدیکتر بید. خب دیشب چی بید؟ دیشب در واقع همین نزدیکتر از پریشب هستش. خب امسال با پریشب چه فرقی؟ نه امسال چی بید؟ امسال در واقع نزدیکتر از پریشبه. پس امسال چی بید؟ یعنی اینکه امسال از پریشب نزدیکتره. خب امسال با هفته پیش چه فرقی فکوله؟ فکوله یعنی چی آقا؟ فکوله ماضی استمراری فعل مکوله بید. آها، پس شما ماضی استمراری هم میدونین چیه؟ نه